وثلاث ورباع یزید فی الخلق ما یشاء ان اللہ علی کل شیء قدیر۔ فرمایا تمام تعریفاں اللہ واسطے۔ کون اللہ؟ فاطر السماوات والارض، بنان والا آسمان و زمین دا۔ فاتح دا معنی کلا بنانا نہیں ہوندا، بلکہ جڑا بناوے تے بنان تو بعد انہوں سجائے بھی۔ فاطر السماوات والارض، بنان والا آسمان و زمین دا تے سجان والا آسمان و زمین دا۔ جاعل الملائکہ، فرشتیاں نو بنان والا۔ فرشتیاں نو بنان والا کون ہے؟ اللہ بنان والا۔ رسولن، بعد فرشتے اللہ پاک نے پیغام رسا بنائے نے۔ عرش بری تو اللہ دا پیغام زمین تے لے کے آندے نے، جویں جبریل امین نے رسولن اولی اجنحۃ مثنی، بعد فرشتے ہجدے نے، انہاں نو اللہ نے دو پر عطا کیتے نے۔ وثلاثا، بعد ہجدے نے، انہاں نو اللہ پاک نے تین تین پر عطا کیتے نے۔ ورباع، بعد ہجدے نے، انہاں نو اللہ پاک نے چار چار پر عطا کیتے نے۔ یزید فی الخلق ما یشاء، اللہ اپنی تخلیق اندر جنہ چاہتا ہے اضافہ بھی کردا ہے۔ یعنی کئیاں فرشتیاں نو اللہ نے چار تو زیادہ پر بھی عطا فرمائے نے۔ حدیث پاک صحیح البخاری اندر کتاب التفسیر اندر راوی دا نام حضرت ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرماتے نے، نبی پاک علیہ السلام نے فرمایا، میں جبریل امین نو اپنی زندگی اندر دو دفعہ اصلی حالت اندر ویکھیا ہے۔ ایک دفعہ میں جبریل امین نو ویکھیا، میں آسمان وال نظر پائی، مینوں جبریل امین نظر آئے۔ جبریل امین نے اپنے دو پر کھولے ہوئے سن۔ نبی پاک فرماتے نے، دو پر جبریل دے اتنے بڑے، ایک پر مشرق اندر، دوسرا پر مغرب اندر۔ زمین و آسمان دا خلا سارا بھریا پیا دے دو پراں دے نال۔ تے جبریل عرضاں کر دینے، محبوب ہجے دو پر میں کھولے نے، اللہ پاک نے مینوں انج دے 600 پر عطا کیتے نے۔ یہ تے ہجے دو نے۔ ایک روایت میں 700 پروں کا ذکر آتا ہے۔ جبریل امین دے 600 یا 700 پر، تے دو پر ایڈے وڈے کہ ایک مشرق اندر تے دوجا مغرب اندر۔ اللہ اللہ اللہ، توجہ کرنا ذرا، غور کر دے جانا۔ دوسرا مقام اللہ دے قرآن دا، خالق کائنات فرماندے نے، وَكَمْ مِن مَلَكٍ، سورہ النجم آیت نمبر 26 اور 27، فرمایا وَكَمْ مِن مَلَكٍ فِي السَّمَاوَاتِ لَا تُغْنِي شَفَاعَتُهُمْ شَيْئًا إِلَّا مِن بَعْدِ أَن يَأْذَنَ اللَّهُ لِمَن يَشَاءُ وَيَرْضَى إِنَّ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ لَيُسَمُّونَ الْمَلَائِكَةَ تَسْمِيَةَ الْأُنثىٰ۔ سورہ النجم اندر فرمایا وَكَمْ مِن مَلَكٍ
किन्ने ही फरिश्ते ने आसमान अंदर, किन्ने को ने तादाद किन्नी है फरिश्तियां दी। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, सिलसिला हदीस सहीहा दी रवायत है, रावी दा नाम हजरत अबू ज़र गफ़ारी रज़ी अल्लाह तआला बयान करते ने, नबी पाक ने फरमाया, सुनो कायनात दे लोगों, मेरे सहाबा सुनो, अरानी माला तरऊना व अस्माऊ माला तस्माऊना, मैं ओ वेखना जो तुसी नहीं वेखदे, मैं ओ सुनना जो तुसी नहीं सुनदे। अतत्तिस्समाउ लहा खुलिक लहा, फरमाया आसमान चिर चिर कर दे, आसमान अंदर चिरचिराहट है, आसमान अंदर चिर चिर दी आवाज आंदी है, जिवें किसे छत उत्ते वजन डाल दिता जाए ते नीचे खड़े बंदियां नू चिर चिर दी आवाज आंदी है। फरमाया आसमान ते फरिश्ते इतने ने, फरिश्तियां दे वजन नाल, फरिश्तियां दे बोझ नाल, फरिश्तियां दी जनाब हुजम नाल आसमान चिर चिर कर दे, एदे तो चिरचिराहट दी आवाज आंदी है। लेकिन फरमाया इन्ने फरिश्ते ने 7 आसमानां ते एक बलिष्ठ जमीन भी खाली नहीं, जिस बलिष्ठ जमीन ते कोई फरिश्ता अल्लाह दे अगे सजदे विच ना डिग्या होया होवे। आसमान पहला भरिया पिया है, आसमान दूजा भरिया पिया है, आसमान तीजा भरिया पिया है, आसमान चौथा भरिया पिया है, आसमान पंजवां छेवां सतवां भरिया पिया है। 7वें आसमान ते एक और अल्लाह दा खारे, जिवें खाना काबा बैतुल्ला बंदियां वास्ते, इवें 7वें आसमान ते अल्लाह दा एक घारे फरिश्तियां वास्ते। एदा नाम बैतुल अतीक है, ओदा नाम बैतुल मामूर है। एदा तवाफ इंसान करदे ने, ओदा तवाफ फरिश्ते करदे ने। रोजाना 70,000 फरिश्ता दाखिल हुंदा है बैतुल मामूर अंदर, अल्लाह दियां हमदां करदा है, सनावां करदा है, तारीफात करदा है, तकबीरात करदा है, तहलीलात करदा है। और फरमाया उस 70,000 फरिश्ते दे विचों जिहड़ा फरिश्ता एक बारी बैतुल मामूर चों बाहर निकल आंदा है, कयामत तक दोबारा अंदर जान दी ओदी वारी नहीं आंदी। इतने फरिश्ते ने 70,000 रोजाना। आसमान ते कोई थां ही वेली नहीं जिथे फरिश्ता सजदे च ना डिग्या होवे। असी 5 नमाज़ां पढ़ के अल्लाह ते एहसान चाढ़ने आ, माद अल्लाह भी असी बड़ी तेरी इबादत कर ले। इबादत में हमारी क्या हैसियत है? फरिश्ते अल्लाह दी इबादत अंदर लगे ने। असी ते रोटी खाने, पानी पीने, भुख लगे रोटी खा लेने, उन्होंने भुख लगे वो सुबहान अल्लाह कह छड़दे ने। अल्लाह अल्लाह तवज्जो करना, खदरा तेजी वकार गौर कर दे जाना दरा। मैं जिन्ना बातां दा जिक्र पिया करना दरा मुहब्बत नाल प्यार नाल सुनदे चले जाना। हजरात दी वकारे फरिश्तियां दी तादाद अनगिनत बेशुमार, ला हद ते ला हिसाब। अल्लाह पाक दे फरिश्ते ने ते तादाद रब जानदा है उन्हां दी किन्नी गुए। अल्लाह अल्लाह तवज्जो करना। हजरात दी वकार फरिश्तियां दे नाम किन्ने ने? अल्लाह अल्लाह 12 फरिश्तियां दे नाम कुरान हदीस अंदर बयान होए ने। 12 फरिश्ते जिन्हां दे नामां दा जिक्र कुरान अंदर आंदा है या हदीस पाक अंदर आंदा है। सब तो पहला फरिश्ता जिहदा नाम जिबरील अमीन है। अल्लाह पाक फरमाते ने सूरतुल बकरा आयत नंबर 98,
فرمایا اللہ پاک نے کل من کانا عدوًا للہ وملائکتہ ورسلہ وجبریل ومیکال فإن اللہ عدو للکافرین۔ اللہ اللہ توجہ کرنا دراؤ، ایک فرشتے دا نام جبریل امین، جبریل یا جبرائیل۔ اللہ اللہ توجہ کرنا دراؤ، جڑے یہودی لوگ نے نا وہ جبریل امین نو اپنا دشمن سمجھتے نے، کہندے نے ساڈا بڑا بڑا دشمن ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام مدینے تشریف لے کے آئے، اللہ دے پیغمبر دے کول حضرت عبداللہ بن سلام آئے، ہجے مسلمان نہیں سن ہوئے، بعد اندر ہوئے، آکے کہندے نے تسی اللہ دے نبی ہو؟ فرمایا ہاں میں اللہ دا نبی ہاں۔ اچھا میں تواڈے کولوں چند ایسے سوال کرنا وا جنہ دا جواب نبیاں تو علاوہ کوئی نہیں دے سکدا۔ فرمایا کرو سوال۔ انہیں نبی پاک نو سوال کیتے نے، میرے پیغمبر کچھ دیر واسطے خاموش رہنے، تھوڑی دیر تو بعد اللہ دے پیغمبر فرماتے نے ہونے میرے کول جبریل امین آئے نے، انہاں آ کے مینوں دسیا ہے۔ جدو جبریل دا نام آیا عبداللہ بن سلام حیران ہو گئے، چونک گئے، کہنے لگے اے جبریل تے ہوئی جڑا ساڈا بڑا بڑا دشمن ہے، اے تے بڑا بڑا ساڈا دشمن ہے۔ نبی پاک نے فرمایا اے کیویں تواڈا دشمن ہے؟ انہیں تواڈے نال کیڑیاں دشمنیاں کیتیاں نے؟ کہندا جی ساڈے وڈیاں تے عذاب ہی لے کے آندا رہیا ہے، ساڈے وڈیاں تے جدوں بھی عذاب آندا سی نا جبریل عذاب لے کے آندا سی۔ کئی ایسیاں قوماں تے عذاب جبریل لے کے آئے اللہ دی طرفوں۔ اللہ اللہ میں قربان جاواں، فرمایا نہیں جبریل کسے دا دشمن نہیں ہو سکدا، تے جڑا جبریل نو اپنا دشمن سمجھدا ہے وہ سمجھ لوے اج نے جبریل نال دشمنی کیتی، انہیں رب جلیل نال دشمنی کیتی ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرات ذی وقار دوسرے فرشتے دا نام میکائیل ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرات میں قرآن پاک دی سیات اندر پہلا نام جبریل دا آیا، دوسرا نام میکائیل دا آیا۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ بیان کر دینے میدان بدر اندر نبی پاک علیہ السلام دے سجے پاسے ایک چٹے رنگ دا لباس پہن کے بندہ آیا، ایک کھبے پاسے سفید رنگ دا لباس پہن کے بندہ آیا۔ اللہ دے پیغمبر تے نال نالے بھی کافرانہ لڑ دے رہے۔ یہ دو بندے کون نے؟ ایک دا نام جبریل ہے، دوسرے دا نام میکائیل ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، نبی پاک علیہ السلام فرما دینے ایک دن نام نبی پاک نے جبریل امین نو پوچھیا جبریل اے میکائیل نو میں کدی ہسدیاں نہیں ویکھیا، جدوں ویکھیا میکائیل بڑے افسودہ حالت اندر ہوندے نے، میکائیل کدی مسکراندے مینوں نظر نہیں آئے۔ تے نبی پاک سلسلہ حدیث صحیحہ نبی پاک علیہ السلام اگے جبریل عرض کردے نے محبوب جدوں دی اللہ پاک نے جہنم بنائی ہے ادوں دا میکائیل نے مسکرانا ہی چھڑ دیتا ہے۔ میکائیل نو اتنا ڈر لگدا ہے جہنم تو، اللہ دے فرشتے نو لگدا ہے، سانو نہیں لگدا، زانی نو نہیں لگدا، بدکار نو نہیں لگدا، بے حیا نو نہیں لگدا، مشرک نو ڈر نہیں لگدا، بدعتی نو ڈر نہیں لگدا، رب نال نناب نہ شکریاں کرن والے نو نہیں لگدا، اللہ نال شرک کرن والے نو ڈر نہیں لگدا۔ میکائیل اللہ پاک تو ڈر دے پینے، اللہ سانو بھی اپنے دل اندر اپنے مالک دا ڈر پیدا کرم دی توفیق عطا فرمائے۔
ڈریا کر اپنے مالک دی پکڑ کو ڈریا کر خواب غفلت میں سوئے ہوئے مومنوں عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو عمر یوں ہی گوانے سے کیا فائدہ اپنے رب کو جوانی میں بھولا ہے تو اور طاقت کے بوتے پہ پھولا ہے تو جب جوانی ڈلے گی تو پچھتائے گا پھر یوں رونے رلانے سے کیا فائدہ آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو عمر یوں ہی گوانے سے کیا فائدہ اللہ اللہ توجہ کرنا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَلِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَكَمْ مِنْ مَلَكٍ فِي السَّمَاوَاتِ لَا تُغْنِي شَفَاعَتُهُمْ شَيْئًا إِلَّا مِنْ بَعْدِ أَنْ يَأْذَنَ اللَّهُ لِمَنْ يَشَاءُ وَيَرْضَى اللہ اللہ توجہ کرنا غدرات ذی وقار لہذا ایک فرشتے کا نام آپ کو معلوم ہوا جبرائیل اور دوسرے کا نام میکائیل تیسرے فرشتے دا نام اسرافیل اسرافیل بھی ایک فرشتہ ہے اللہ اللہ میں قربان جاواں نبی پاک علیہ السلام جدو بھی رات دے وقت بیدار ہویا کر دے اللہ دے پیغمبر رات دا قیام فرمایا کر دے تے نبی پاک کے دعا پڑھیا کر دے کیڑی اللہم رب جبرائیل و میکائیل و اسرافیل یعنی اللہ دے پیغمبر نے خود ایک فرشتے دا نام دسیا ہے جہدا نام اسرافیل ہے نبی پاک علیہ السلام فرما دے نے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ دا بیان ہے ایک دن نبی پاک علیہ السلام میں فرمان لگے علی میدان احد اندر ایک فرشتہ تیرے نال سی ایک فرشتہ ابو بکر صدیق دے نال سی اللہ اللہ میں آج لوگ گلاں کر دے نے تانے تے پتہ نہیں کی کچھ کر دینے صدیق انج سی اور صدیق دا رتبہ تے ایڈا بلند ہے کہ نبی بھی صدیق دے نالے جبریل بھی صدیق دے نالے عرش والا رب جلیل بھی صدیق دے نالے فرمایا کہ فرشتہ علی المرتضی دے نال اللہ اللہ تے دوجا فرشتہ سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ اللہ اللہ وفاؤں کا بادشاہ ہے صدیق یار غار وفاؤں کا بادشاہ ہے صدیق یار غار پیغمبر کا ہم نوا ہے صدیق یار غار نبیوں کے بعد آلہ جس کو مکاملات نبیوں کے بعد آلہ جس کو مکاملات نبیوں کے بعد آلہ جس کو مکاملات نبوت کا وہ گواہ ہے صدیق یار غار پیغمبر کا ہم نوا ہے صدیق یار غار اللہ اللہ توجہ کرنا کندھے صدیق کے ہیں کندھوں پہ کملی والا کندھے صدیق کے ہیں
کندھوں پہ کملی والا کندھے صدیق کے ہیں، کندھوں پہ کملی والا پیغمبر کا خیر خواہ ہے، صدیق یار غار آقا کا خیر خواہ ہے، صدیق یار غار۔ اللہ اللہ توجہ کرنا ذرا۔ اور نبی پاک نے فرمایا علی ایک فرشتہ تیرے نال، ایک فرشتہ ابو بکر صدیق نال، تے ایک تیجا بڑا وڈا فرشتہ خود اندر آیا ہویا سی، او دا نام اسرافیل سی، بہت بڑا فرشتہ سی۔ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کرتے جانا۔ تیناں فرشتیاں دے نام تانوں معلوم ہو گئے۔ ہن چوتھے فرشتے دا نام ملک الموت، ملک الموت، جنوں عام طور تے اسرائیل بھی کیا جاندا ہے، لیکن اسرائیل مینوں نام نہ کتے نظر نہیں آیا۔ قرآن پاک چ بھی کتے نام اسرائیل نہیں آیا، نہ ہی کسی صحیح حدیث اندر لکھیا مینوں نظر آیا۔ اسرائیل معروف ہے، اصل ان کا نام ملک الموت رکھا ہے اللہ پاک نے، حدیث میں بھی ذکر ملک الموت کا ہی آتا ہے۔ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار۔ دو اور فرشتیاں دے نام قرآن پاک اندر نے۔ اللہ فرماتے نے وما انزل علی الملکین ببابل ہاروت و ماروت۔ ہاروت بھی ایک فرشتے دا نام، ماروت دوجے فرشتے دا نام۔ دو اور فرشتیاں دے نام قرآن پاک اندر آندے نے۔ اللہ فرماندے نے کرامن کاتبین یعلمون ما تفعلون۔ ایک دا نام کرام، ایک دا نام کاتبین۔ یہ بھی دو فرشتیاں دا ذکر قرآن پاک اندر آندا ہے۔ دو اور فرشتیاں دا ذکر حدیث پاک اندر آندا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو کسی بندے نو قبر اندر دفن کر دیتا جاندا ہے گندا بندہ، فجاءتہ ملکانی اسودانی ازرقانی یقال لأحدہما المنکر والآخر نکیر۔ انہاں وچ ایک دا نام منکر ہوندا ہے، دوسرے دا نام نکیر ہوندا ہے، لہذا اور دو فرشتیاں دے ناماں دا پتہ لگ گیا، ایک دا نام منکر ہے، ایک دا نام نکیر ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، ایک اور فرشتے دا نام قرآن پاک اندر آیا ہے۔ فرمایا بنادو یا مالک لیقض علینا ربک۔ مالک بھی ایک فرشتے دا نام ہے جدی ڈیوٹی اللہ پاک نے جہنم تے لگائی ہوئی ہے، او دا نام مالک ہے۔ ایک فرشتہ وہ دی ڈیوٹی اللہ پاک نے جنت تے لگائی ہوئی ہے، وہ دا نام رضوان ہے، رضوان ہے۔ اللہ اللہ اے کدی کدی نہ غلطی وچ اسی کہہ جانے ہاں کہ جہنمی فرشتے آ گئے، معاذ اللہ۔ فرشتے جہنمی نہیں ہوندے، جہنم پر ڈیوٹیاں لگائی گئی ہیں۔ ہم ایسے کہہ سکتے ہیں یہ فرشتہ جس کو جہنم پر مقرر کیا گیا ہے، ایسے نہیں کہنا چاہیے یہ جہنمی فرشتے آ گئے، معاذ اللہ۔ فرشتے کی تو جنمی ہو گئے، ہوتے گناہ ہی نہیں کر دے۔ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا ذرا۔ یہ ٹوٹل 12 فرشتے نے جنہ دا نام قرآن حدیث وچ ملیا ہے، میں تواڈے سامنے ذکر کر دیتا ہے۔ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار۔ ہن فرشتیاں دے جسم دی گل کریے، فرشتیاں دی طاقت دی گل کریے، فرشتیاں دی پھرتی تے تیزی دی گل کریے۔ وجود کڈے کڈے بڑے نے فرشتیاں دے، جویں میں تانوں پہلے ذکر کر دیتا ہے کہ جبریل دے اجے 2 پر سن تے مشرق و مغرب اندر 600 پر ہون گے تے کڈا بڑا وجود ہوئے گا جبریل امین دا۔ اللہ اللہ میں قربان جاواں۔ اور اللہ پاک نے جویں نبی پاک نے آکھیا ہے اسرافیل بہت بڑا فرشتہ ہے، ایدا مطلب دے فرشتیاں دے وجود بھی اللہ پاک نے بڑے بڑے بنائے نے۔ اور اللہ پاک نے طاقت کنی عطا فرمائی ہے۔ قرآن پاک اندر آندا ہے حضرت لوط
अलैहिस्सलाम दी कौम बदकारियां करन वाली, बेहयाइयां करन वाली गंदी कौम, बुराइयां विच मुब्तला रहन वाली कौम है। अल्लाह पाक ने ना ते अपना अज़ाब नाज़िल फरमाया। किन्ने को बंदे सन? 4 बस्तियां सन कौमे लूत दियां, 4 बस्तियां। सिर्फ मर्द तकरीबन 4 लाख दी तादाद अंदर सन। मर्द 4 लाख सन। औरतां भी विचे पा लो, उन्हां दे डंगर भी विच पा लो, उन्हां दियां ज़मीनां भी विच रख लो, उन्हां दे मकानात भी विच रख लो। 4 बस्तियां, 4 लाख बंदियां दी तादाद, औरतां ते विच जानवर ते विच सारे मकानात ने। अल्लाह पाक नूं जिब्रील अमीन ने कलाया। कुरान कहंदा फजअलना आलियाहा साफिलाहा। अल्लाह पाक ने जिब्रील नूं कलाया है ते जिब्रील ने सारियां 4 दियां 4 बस्तियां इको पर उत्ते तां चुक लईयां ने। सिर्फ एक पर ते जिब्रील ने जो सारियां बस्तियां खग लईयां। इंज एक पर ते चुक के जिब्रील उत्ते ले गया। हत्ता के मुफस्सिरीन ने लिखा इतना बुलंद ले गया कि पहले आसमान के फरिश्तों ने जानवरों की आवाजें सुनी। इतना बुलंद लेकर गया फरिश्ता और मर्दों के चीखने की आवाजें पहले आसमान से जा टकराई। एडा ताकतवर फरिश्ता अल्लाह पाक ने इन्नियां तेजियां फरिश्तियां नूं अता कीतियां ने। और मुफस्सिरीन ने लिखा है अगर जिस कौल में थोड़ा कलाम है लेकिन तेजी का पता चलता है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा सैयदना हज़रत यूसुफ अलैहिस्सलाम अल्लाह दे बरगुज़ीदा पैगंबर भरा खूह विच सुटन लगे ने। इधरों भरावां ने खूह विच सुट दिता, उधरों अल्लाह पाक ने जिब्रील नूं हुक्म दे दिता जिब्रील मेरा नबी खूह दे विच नहीं डिगना चाहिदा। ते जिब्रील ने आके जनाब हज़रत यूसुफ अलैहिस्सलाम दे नीचे पर बिछा दिते। अल्लाह अल्लाह जिब्रील उदो किथे सन? मुफस्सिरीन लिखदे ने कि जिब्रील उदो 7वें आसमान ते सन। 7वें आसमान तो जिब्रील अमीन दौड़े हज़रत यूसुफ अलैहिस्सलाम दे खूह विच गिरन तो पहला जिब्रील अमीन पहुंच गए ने। अल्लाह पाक ने एडियां तेजियां उन्हां नूं अता कीतियां, इन्नियां फुर्तियां अल्लाह पाक ने उन्हां नूं अता कीतियां। अल्लाह पाक ने इन्नियां ताकतां उन्हां नूं अता कीतियां। लेकिन फैसलाबादिया जिहड़ी गल मैं तैनूं दसना चाहना वा ओह गल वे इन्नियां ताकतां ने, इन्नियां फुर्तियां ने, एडे एडे वड्डे ने, लेकिन फिर भी अल्लाह दी नाफरमानी नहीं करदे, फिर भी अल्लाह पाक कोलों डरदे रहिंदे ने। असी किड्डे को बंदे हां, साडी किन्नी को वसीयत है। असी जिना कीती जाने हां, असी बदकारियां कीती जाने हां, असी जनाब बदफेलियां कीती जाने हां, असी शिरक कीती जाने हां, असी बिदत कीती जाने हां। ओ कई इंज दे बदबख्त भी ने इंसान जिहड़े लोकां नूं अपने अगे सजदा पै करवांदे ने। ओहो जे कमड़े ते बेवकूफ लोग ने जिहड़े बंदे अगे झुकदे फिरदे ने। ए कुछ दिन पहले जी एक निक्के पीर दा रौला पै गया। ओह निक्का जा मुंडा है जिहड़ा हजे चज नाल बालग भी नहीं होया, ओहदे अगे लोग सजदे पै करदे ने ते डिगदे फिरदे ने। ये किड्डी पागल कौम है, बंदे किड्डे पागल हो जांदे ने। ओ इंसान जिहड़ा 2 बारी 24 घंटियां च वाशरूम ना जाए ओदा नहीं सरदा, ओदे अगे झुकना है तेनू शर्म नहीं आती। ओ जिन्नू हाजत आ जाए वो जिहड़ा अपनी हाजत रोक नहीं सकदा तो ओदे सामने ओदे कोलों अपनी हाजत रखदा फिरना है। इंज न करया कर, रब कोल मंगिया कर, सजदा रब अगे करया कर। सजदा हराम लोगो दिन रब दे मां सिवा है, मुश्किल कुशा खुदा है, हाजत रवा खुदा है। नहनु अक़रबु इलैहि मिन क़ब्लिल वरीद, नहनु अक़रबु इलैहि मिन क़ब्लिल वरीद। भला दस खयो सरा अब थी केड़ा तेरे करीबे, पत्थरां ते चलदी कीड़ी कीड़ी
پتھراں تے چل دی کیڑی ٹھم کے او سن رہا ہے مشکل کشا خدا ہے حاجت روا خدا ہے اللہ اللہ ما قدر اللہ حق قدری بندوں نے اللہ کی قدر کو پہچانا ہی نہیں انہاں کمڑیاں نو پتہ ہی نہیں کہ رب دی شان کڈی اونچی ہے حدیث پاک اندر آندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا حضرت ابن عباس فرماندے نے اللہ دے نبی دے ایک صحابی بیان کیتا اسی نبی پاک دی مجلس اندر بیٹھے ہاں اچانک ایک آسمان تنج کر کے جنج شولا نہیں اڑدا انج کوئی شولا اڑیا ستارہ ٹوٹیا ہے نبی پاک دے وال ویکھ کے فرماندے نے صحابیو ایدا تسی کی مانا لیندے جدوں انج ہوندا تے کی ہوندا ہے محبوبہ سی تے سمجھنے کسے بڑے بندے دی ولادت ہوئی ہے جڑا بڑا ہو کہ بڑا بڑا کو بندہ بنے گا یا کسے بڑے بندے دی موت واقعی ہوئی ہے تائیں ستارہ ٹوٹیا ہے فرمایا کسے دے مرم تے جمن والے دا کوئی تعلق نہیں محبوبہ پھر انج کیوں ہوندا ہے اور سنیا جدرا میرے مالک الملک دی عظمت آقا فرماندے نے ستویں آسمان تو تی اللہ پاک دارش پاک نا اللہ پاک درش نو چارہ فرشتیاں چکیا ہویا ہے وَيَحْمِلُ عَرْشَ رَبِّكَ فَوْقَهُمْ يَوْمَئِذٍ ثَمَانِيَّةٌ آج چار فرشتیاں اللہ پاک درش نو چکیا ہے لیکن قیامت والے دن 8 فرشتیاں اللہ پاک درش نو چکیا گیا کوئے گا آقا فرماندے نے اللہ رب العزت جدو کسی گل دا فیصلہ فرماندے نے نا کہ وہ جنہ فرشتیاں نے اللہ پاک دارش چکیا ہے وہ سن کے تے اللہ دی حمد پکارن لگ جاندے نے وَيَحْمِلُونَ الْعَرْشَ يُسَبِّحُونَ بِحَمْدِ رَبِّهِمْ اللہ دیاں تسبیحاں بیان کر دے نے وہ چار فرشتے انہاں چاراں فرشتیاں دی آواز 7ویں آسمان دے فرشتیاں تک پہنچ دیئے 7ویں آسمان دے فرشتے بھی نال نال اللہ دیاں حمداں کر لگ جاندے نے 7ویں فرشتیاں دی آواز 6ویں جناب آسمان دے فرشتیاں تک آندی ہے وہ بھی اللہ دیاں حمداں پکار لگ جاندے نے 6ٹھے آسمان دی آواز 5ویں آسمان تے آندی ہے وہ بھی تسبیحاں پکار لگ جاندے نے 5ویں دی آواز 4تھے آسمان تے آندی ہے 4تھیاں دی جناب 3جے آسمان تے آندی ہے 3جیاں دی آواز 2جے آسمان تے آندی ہے 2جیاں دی آواز پہلے آسمان تے آندی ہے حتیٰ کہ 7واں آسمان اللہ دیاں کبریائیاں نڑ گونجن لگ جاندے نے اللہ دیاں حمداں نڑ گونجن لگ جاندے نے اللہ اللہ میں قربان جاواں اور پہلے آسمان تے ایک مقام ہے جنہوں حنان کیا جاندہ ہے حنان وہ جگہ ہے جتھے بے کے فرشتے ڈسکس کر دینے اللہ پاک نے کیڑا فیصلہ فرمایا ہے اللہ پاک نے کیڑا حکم صادر فرما دیتا ہے ناڑے اللہ دیاں حمداں کر دینے ناڑے حنان مقام تے بیٹھ کے آپس اندر اس گل دی ڈسکس کر دینے تے جدوں آسمان گونجن لگ جاندہ اللہ دیاں تسبیحاں نال ادو شیاطین تے جن پہلے آسمان تک جاندے نے پہلے آسمان نال کان لا کے حنان تے ہون والیاں گلاں سنن دی کوشش کر دینے تاکہ آ کے اپنے جادوگراں نوں دسن اللہ نے کیڑا فیصلہ کیتا ہے تے جدوں آسمان والو چڑھنا چاہندے نے ادو فرشتے انہاں دے مگر اگ لے کے نسدے نے فرشتہ جدوں انج کر کے اگ دا انگارا سٹدا ہے او سانوں نظر آندا ہے کدی ویکھیا ہوئے گا نا رات نو آسمان تو ایک انگارا ادھر ادھر جا رہا ہوندا ہے نبی پاک فرماندے نے اصل وچ معاملہ انج بندا ہے اے میرے رب دی عظمت ہے اے میرے مالک دی شان ہے اور مفسرین فرماتے ہیں اللہ پاک جب فرشتے کو جبریل امین کو اپنے پاس بلاتے ہیں کوئی حکم دینے کے لیے جبریل امین دے 600 پر کمبن لگ جاندے نے جبریل امین دے 700 پر کمبن لگ جاندے نے کہ میں خالق و مالک القدوس ذات العزہ مالک القدوس دی بارگاہ دے اندر جا رہا ہاں اللہ پاک دی بارگاہ دے وچ مینوں پتہ نہیں کس واسطے بلایا جا رہا ہے ایڈا وڈا فرشتہ بھی کمبن لگ جاندا ہے نکا جا بندہ گناہ کرن تو باز نہیں آندا
ما قدر اللہ حق قدری، اسی تے اللہ دی قدر نو پچھانے ہی کوئی نہیں۔ ہائے ہائے اللہ اللہ، توجہ کرنا حضرات ذی وقار، غور کر دے جانا دراؤ حضرات ذی وقار۔ اللہ پاک نے ایڈیاں طاقتاں دتیاں، لیکن طاقتاں دے باوجود کدی کوئی فرشتہ اللہ پاک دے سامنے نہ شکری دا تے نہ فرمانی دا سوچ بھی نہیں سکدا۔ اللہ پاک فرماندے نے لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ فرمایا کدی فرشتیاں نے ساڈے حکم دی نافرمانی کیتی کوئی نہیں، انہاں وچ اتنی جرت ہی کوئی نہیں کو نافرمانیاں کر لین۔ اللہ اللہ میں قربان جاواں حضرات ذی وقار، ہن فرشتیاں دیاں ڈیوٹیاں تے غور کرو۔ اللہ پاک نے کیڑے کیڑے فرشتے دیاں ڈیوٹیاں کتے کتے لگائیاں۔ جبریل امین دی ڈیوٹی اللہ پاک نے پیغام رسائی تے لگائی، جبریل آسمان تو نبیاں تے پیغام لے کے آمدے نے، اسرافیل دیا تندر کرنا ہے۔ اللہ پاک درش دے نال لگے ہوئے نے، جدن اللہ پاک حکم دے دین گے نا وہ دے اندر پھونک مار دین گے، ساری زمین تے قیامت برپا ہو جائے گی۔ اللہ اللہ میں قربان جاواں منکر تے نکیر دیاں ڈیوٹیاں اللہ پاک نے قبراں وچ لگائیاں نے، عالم قبور اندر انساناں دے حساب و کتاب لیندے پینے۔ اللہ اللہ میں قربان جاواں کرام تے کاتبین دیاں ڈیوٹیاں اللہ پاک نے ساڈے کندیاں تے لگا دتیاں نے، یہ ساڈیاں نیکیاں والی ڈیری تیار پہ کر دینے، ساڈیاں بدیاں والی ڈیری تیار پہ کر دینے۔ اللہ اللہ میں قربان جاواں مالک دی ڈیوٹی اللہ پاک نے جہنم تے لگائی ہے، رضوان دی ڈیوٹی اللہ پاک نے جنت تے لگا دیتی ہے۔ اسی طرح حضرات ذی وقار ملک الموت جڑے نے انہاں دیاں ڈیوٹیاں اللہ پاک نے روحاں قبض کرم تے لگائیاں اور روحاں قبض پہ کر دینے۔ ایک فرشتے دی ڈیوٹی اللہ پاک نے پہاڑاں تے لگائی ہے، پہاڑاں دا نظام اللہ پاک نے دیتے ڈیوٹی ایک فرشتے دی لگائی ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے ایک دن ایک فرشتے نے میں نے سلام آکھیا، السلام علیکم، میں دے سلام دا جواب دیتا، میں نے عرض کردہ محبوب اللہ پاک نے میں نے فرشتے نو پہاڑاں تے مقرر کیتا ہے، میں پہاڑاں دا فرشتہ ہاں۔ اللہ اللہ میں قربان جاواں ایک فرشتے دی ڈیوٹی اللہ پاک نے بادلاں تے لگائی ہے۔ نبی پاک فرماندے نے اللہ نے اس فرشتے نے ایک آگ دی تلوار عطا کیتی ہے، آگ دی تلوار اس فرشتے دے کولے، وہ آگ دی تلوار انج کر کے چلاندا ہے پہاڑاں جناب جناب اے جناب بادلاں دے اندر۔ یہ مختلف ڈیوٹیاں اللہ پاک نے لگا دیتیاں فرشتیاں دیاں، لیکن ادا مطلب نہیں کہ بس اینیاں ڈیوٹیاں نے، نانا بڑیاں بڑیاں ڈیوٹیاں اللہ پاک نے لگائیاں نے۔ کئی فرشتے صرف اللہ پاک نے ثواب تے بنائے نے، اس زمین تے اتر دینے بندیاں دیاں حفاظتاں کر دینے۔ کدی کدی انج لگدا ہے بندہ مر جائے گا لیکن وہ بچ جاندا ہے، اللہ آسمان تو فرشتے کلا کے بھی اپنے بندیاں دیاں مدداں کردا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں کدی کدی کوئی فرشتے انسانی شکل اندر بھی انسان دی وعد و نصیحت واسطے آ جاندے نے، جویں کہ حدیث پاک اندر آندا ہے نبی پاک فرماندے نے پہلے ملک الموت اصلی شکل اندر آیا کر دے سن۔ اللہ اللہ میں قربان جاواں جویں حضرت موسیٰ علیہ السلام کو آئے آ کے کہنے لگے جی موت والا وعدہ قریب آ گیا ہے، تہاڈی زندگی مک گئی ہے نا۔ حضرت موسیٰ نے تھپڑ ماریا، وہ دی اکھ نکل گئی، جا کے اللہ پاک دی بارگاہ درد کر دینے اللہ سونیا تہاڈا نبی تے گل ہی موت والی سننا نہیں چاہندا۔ فرمایا جا کے موسیٰ پیغمبر نو کہہ دیو بیل دی کانڈ تیاں تے رکھ دے وے، جنہیں بال نیچی آ جان انہیں سال زندگی۔ اللہ سنیا میں جو بیل دی کانڈ تے یاد رکھاں نیچے جنہیں بال آ جان انہیں سال زندگی، تے جدوں او سال مک جان گے پھر کی ہوئے گا؟ فرمایا کلو نفس ذائقۃ الموت، پھر بھی مرنا ہے، پھر بھی دنیا تو جانا ہے، کسی نے نہیں رہنا۔ ورنہ تپ رہنی نہ چھاں بندے آنا، تپ رہنی نہ چھاں بندے آنا، پیو رہنا
रहना ना मां बंदिया हर शै ने आखर मुक जाना एक रहना रब दा ना बंदिया ना धुप रहनी ना छां बंदिया ना प्यो रहना ना मां बंदिया अज मिट्टी पैरां थल्ले गए कल मिट्टी हेठां तू होना और जद पता का सब ने टुर जाना फिर कादे लई रोना दोना उड़ीक दियां कबरां बंदिया उड़ीक दियां कबरां बंदिया हर शै ने आखर मुक जाना एक रहना रब दा ना बंदिया ना धुप रहनी ना छां बंदिया ना प्यो रहना ना मां बंदिया अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा हजरात दी वकार नबी पाक ने फरमाया है बनी इसराइल अंदर कई बंदे जदे सन ओ अल्लाह दे नबी भी नहीं सन हुंदे पैगंबर भी नहीं सन हुंदे रसूल भी नहीं सन हुंदे लेकिन फिर भी फरिश्ते उन्हां दे कोल आ जाया करदे सन उन्हां नाल गल्लां बातां कर लिया करदे सन अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां एक दिन नबी पाक अलैहि सलाम तशरीफ फरमा एक बंदा नबी पाक दे सामने आके बैठ गया है मेरे पैगंबर को सवाल करदा है अल्लाह दे नबी उदा जवाब देंदे ने जदों नबी पाक जवाब दे देंदे ने वो कहंदा जी तुसी सही जवाब दिता है सहाबा बड़े परेशान ने फिर सवाल करदा है फिर आप जवाब देंदे ने फिर कहंदा है तुसी बिल्कुल सही जवाब दिता है उठ के चला गया सहाबा अर्ज करदे ने महबूब अजीब बंदा है सवाल भी आप करदा है जवाब तुसी देंदे हो ते कहंदा बिल्कुल सही जवाब है ਇਹਦਾ मतलब है कि जवाब दा उन्होंने पहले ही पता है जिहड़ा इंज जो कहंदा पिया है फरमाया हाँ हाँ उन्होंने सारे जवाबां दा पता है महबूबा है कौन सी फरमाया है जिबरील अमीन सी ये जिबरील अमीन सी जिबरील आया सी तुहानू तुहाडा दीन सिखाण वास्ते तुहानू दसण वास्ते आया सी मैं जिबरील हां मेरी जुबान चो निकली गल शरीयत नहीं बनदी शरीयत उदों बनदी है जदों आमिना दे दुर्रे यतीम दी जुबान चो गल निकले अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां हजरात दी वकार कईयां फरिश्तियां दियां ड्यूटियां अल्लाह पाक ने लगाईयां ने इंसान दी सलाह वास्ते भी आ जांदे ने वादो नसीहत वास्ते भी आ जांदे ने ए लाहौर दे अंदर एक इलाका इछरा मौलाना अतीकुल्लाह उमर साहब फरमांदे ने इछरे दे इलाके दी एक मस्जिद दे अंदर नमाज मगरब तो बाद एक बुजुर्ग नमाज मगरब आके पढ़ी चिट्टी दाढ़ी नूरानी चेहरा खूबसूरत चेहरा हर बंदे दी नजर उहदे चेहरे ते जांदी पई है इंज लगदा है कोई मुसाफिर बंदा कदी किसी ने इत्थे वेखिया कोई नहीं लेकिन सफर दे आसार कोई नहीं समान कोई नहीं उहदे कोल सफर दा कोई सफर दे उहदे ते थकावट तक नजर नहीं आंदी पई समझिया गया शायद को मेहमान है सफीर रात रहन वाला है एक जनाब बंदा गया बुजुर्गो मैं खाना लेके आवां तुहाडे वास्ते सारे चले गए 4-5 बंदे बैठे वो भी बैठा आ एक नेड़े जी मैं खाना लेके आवां तुहाडे वास्ते जी लै आओ खाना पर शर्त वे मैं हराम नहीं खांदा मैं हलाल खाना खाना वा जो बंदा मुस्कुरा के कहंदा बाबा जी मेरी ते कमाई बिल्कुल हलाल दी कमाई है मैं जिमीदार हाँ जिमीदारे दी कमाई ते हलाल दी कमाई है ना असी कदी किसे ते जुल्म नहीं कीता अच्छा एक गल ते दस ना कदी इंज होया होवे कि मैं तेरी जमीन नूं पानी दा वक्त होवे पानी किसी ने जमीन नूं लगाया होवे तू लगाया हो या तेरे नौकर ने ते टाइम मुक गया होवे पानी दा अगले बंदे दी जमीन दा टाइम दा पानी दा वक्त आ गया होवे ते तेरे नौकर ने देर कर दी होवे पानी अगले बंदे नूं देण वास्ते ज़ाहिर देर करेगा उन्ना पानी ओदा हक तेरी जमीन नूं लगेगा क्या कदी इंज होया है गारंटी देना है कि जिंदगी च कदी इंज नहीं होया वो कहंदा जी एडी छोटी गल दी ते गारंटी मैं नहीं दे सकदा वो कहंदा जे तू गारंटी नहीं दे सकदा मैं तेरा खाना नहीं खा सकदा मैं तेरी रोटी नहीं खा सकदा एक डॉक्टर साहब कोल बैठे हो नेड़े हो गए मैं फिर खाना लेके आवां जी मैं ते लोकां नूं बचाण दा काम करना वा मेरा
आराम दा लुकमा भी कोई नहीं। अच्छा एक गल दसो ना, कदी इंज होया है किसी बंदे दे बारे तुहानू वेखण तो लग जाए बड़ा माड़ा है, ये बड़ा कमजोर है, इहदे कोल दवाई दे पैसे भी नहीं होणगे, इहदे कोल फीस दे पैसे भी नहीं होणगे, लेकिन फिर भी तुसीं उहदे कोलों फीस भी लई होवे ते दवाई दे पैसे भी लए होवण, कोई याद है तुहानू गारंटी दे सकदे इस गल दी? वो कहंदा जी एडी छोटी गल दी ते गारंटी मैं नहीं दे सकदा। कहंदा मैं तेरे घर दा भी खाना नहीं खाना, तेरा खाना भी हलाल दा नहीं। ते मौलवी साहब हसदे हाथ दे अगे हो गए, कहंदे ने बाबा जी फिर मैं ही रह गया, मैं तुहानू खाना खिला देना, साडा ते काम ही दीन दा है, असीं ते हलाल ही खाने आ। अच्छा कारी साहब दसो ना, कुरान पाक दी कोई आयत या नबी पाक दी हदीस है जिहड़ी तुसी सुनी होवे पढ़ी होवे लेकिन ओहदे ते तुहाडे कोलों अमल ना कीता गया होवे? गारंटी देंदे हो हर कुरान दी आयत ते अमल कर दिओ ते हर हदीस ते अमल कर दिओ? कारी साहब कहंदे ने बाबा जी एडी वड्डी गारंटी ते नहीं दित्ती जा सकदी, बंदे बशरां वादे घाटे हो जांदे ने। ते बाबा उठ के टुर गया है, कहंदा जा रहा है मैं तुहाडे चों किसे घर दा भी खाना नहीं खा सकदा। ते कहंदे ने बाबा गल्लां करदा मस्जिद चों बाहर निकलिया है, असी मगर गए हाँ सानू नजर ही नहीं आया किधर चला गया है। शायद अल्लाह पाक ने फरिश्ता कलाया है जिहड़ा दसन आया है अपनियां रोजियां पाक कर लो, अपने खाने दाने पाक कर लो। अल्लाह अल्लाह कामों की दे कारी साहब अजे भी एक जिंदा ने, एक मस्जिद दा वाकया बयान करदे ने। शाम दे टाइम एक सफीर आ गया, बुढ़ा बाबा आके जनाब मस्जिद के अंदर उन्हें अपील की थी, अपील तो बाद बैठ गया, सारे नमाजी चले गए ते कारी साहब कहते ने मैं कला मस्जिद के अंदर, मैं भी मस्जिद चो निकल लगा तो मेरे दिल अंदर ख्याल आया बाबा जी बैठे ने मैं खाना ही पुछ लवा। मैं अगे होया मैं आखा बाबा जी खाना खाना है? वो कहता जी बेटा खाना खाना है। चलो ठीक है तुसी बैठो तो मैं खाना लैके आना। कहते ने मैं जल्दी च टुरन लगा तो बाबे मैनू आवाज दी, कारी साहब ना जे गल सुनिया जे, खाना मैं खाना है पर देसी घ्यो विच देसी मुर्गा पकाया खाना है। वो कहते ने सुन के मेरा हासा निकल गया, लै वेखो सी कल दा बाबा ते नखरे वेखो इहदे किडे है, देसी कुकड़ खाना है ते देसी घ्यो विच खाना है। कहते ने नाले मैं हसिया ते नाले मैं आख्या बाबा देसी कुकड़ ते मेरे कोल कोई नहीं, जिवें दा है गाए मैं ते तैनूं उवें दा खवा सकना, हुण देसी कुकड़ मैं तेरे वास्ते कित्थों लैके आवां? कहंदा नाले मैं हसदा जा रहा नाले गल्लां करदा करदा मैं घरे पहुंचिया वां, मैं जाके बैठा वां ते साडे दरवाजे ते दस्तक होई है, बच्चा गया है, थोड़ी देर बाद बच्चा वापस आया, ओदे हाथ अंदर एक बर्तन पकड़िया है ते तुरिया आ रहा है। ते मैं आखा बेटा की बर्तन अंदर? अब्बा जी सालने बर्तन दे अंदर एक बच्चा है वो दे के चला गया है ना। कहते ने मेरे करीब लैके आया ते मैं वेख के हैरान रह गया, देसी कुकड़ सी ते देसी घ्यो विच पकिया होया सी। मैं चुकिया ते ले जाके बाबे अगे रख दिता, बाबा शायद अल्लाह पाक ने तेरे तवक्कल नूं इतना पसंद कीता है, अल्लाह ने तेरे तवक्कल नूं इतना पसंद कीता है, अल्लाह पाक ने तेरे लिए फरिश्ता करा के खाना खिला दिता है ना, जेड़ा तेरे कॉन्फिडेंस नाल आखिया है सफीरां नूं ते छेती छेती को रोटी नहीं पुछदा ते तू कुकड़ मंगिया रब कोलों, रब ने कुकड़ दे दिता, रब ने तेरे लिए शायद फरिश्ता खिला दिता है। हजरात दी वकार इंज हो जाता है, इंज हो सकता है, इंज कदी होया भी होएगा, लेकिन गल ये वे कि रब नाल ताल्लुक पक्का करो फिर तुहानूं इंज दे करिश्मे भी नजर आ जाणगे ना। नबी पाक फरमाते ने एक बंदा पर हर 15 दिनों तो बाद अपने दोस्त मिलने वास्ते जाता है। एक दिन अल्लाह पाक ने एक फरिश्ता कलाया है, वो फरिश्ता दरमियान राह विच बह गया है, बंदा लगन लग्या ते कहंदा किधर जांदा पिया? कहंदा मैं अपने इस बस्ती च मेरा एक बेली रहिंदा मैनूं मिलन जांदा पिया, रोटियां दा भुखा है। वो कहंदा नहीं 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 नहीं, चावां दा भुखा है। कहंदा नहीं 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 नहीं, रोटियां ते घरे भी खाई दियां ने, मैनूं अल्लाह वास्ते उहदे नाल प्यार है, मैं मिलण वास्ते जाना वा। वो कहंदा मैं बंदा नहीं मैं फरिश्ता वां ते मैनूं रब ने कलाया है। अल्लाह आखिया मेरे बंदे नूं दस जिवें ए ओहदे नाल प्यार करदा है मैं रब इहदे नाल प्यार करना वा। इन्ना
انزلناه فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر سلام سلام سلام۔ فرمایا رمضان المبارک کی آخری 10 راتوں میں ایک رات ہے جسے لیلۃ القدر کہا جاتا ہے۔ جو اس رات کی عبادت کو پالے اس کے پاس فرشتے اترتے ہیں، سلام پیش کرتے ہیں۔ سلام آج بھی آ سکتے ہیں، فدائے بدر پیدا کر، فرشتے اب بھی اتر سکتے ہیں تیری مدد کے لیے۔ کوئی لائق ہو، کوئی لائق ہو تو ہم شان کہی دیتے ہیں، کوئی لائق ہو تو ہم شان کہی دے، کوئی لائق ہو تو ہم شان کہی دیتے ہیں۔ ڈھونڈنے والوں کو ہم دنیا بھی نہیں دیتے ہیں۔ الحمدللہ فاطر السماوات والارض جاعل الملائکۃ رسلا اولی اجنحۃ مثنی وثلاث ورباع یزید فی الخلق ما یشاء ان اللہ علی کل شیء قدیر۔ جس کے حلال ہوئے بندہ نماز دا پابند ہوئے، ذکر اذکار دا پابند ہوئے، نبی پاک تے درود پڑھدا ہوئے، کرشمے اج بھی ویکھے جا سکتے ہیں۔